جی ہنینا بنوکاک، بنگرے عالم مسرور نا زیبا انگا توارے، یقیناً خوش بروئے نمے۔ ہنینا بنوکاک، نمے دے زیادہ ٹیلیفون یا موبائل آتا یات تخک، داسہ کہ اینو نا سرحال بس گڈیکو پن تے ہلیوہ، ولدانا کیوہ نمے آن رخصت، انتئے کہ وخت بسنے ہمو کہ نن کین نمے آن رخصت۔ نجیب اللہ محمد شہی دا وخت ننا مجلس ءِ بننگ ٹی ءِ، داؤد احمد محمد شہی، مقصود احمد محمد شہی اور ثناء اللہ اسک اوڑتون اوار اریرک۔ او پارے کہ سلام آزاد نا توار اٹ شعر اس بنف تو نجیب اللہ محمد شہی بشخنداری۔ انشاءاللہ بروکا مجلس آک ہرا وخت کہ زند اگر مس او نن ولدا بسن داڑے تو گڑا ضرور نمے بنفینہ۔ استاد سلام آزاد نا توار اٹ۔ ایہن ہم بیک ٹو بیک اٹی یقیناً کوشش ہندا مریک کہ سلام آزاد نا شعر ضرور پلے مرے، داڑکن ای محمد آصف محمد شہی ءِ ضرور پاوہ۔ سمنگلی روڈ it, سمنگلی روڈ آن دا وخت آ محبوب شاہ، خالد شاہ ننا مجلس ءِ بننگ اٹی ءُ، منظور ساگر ہم مہمان اس اوفتا بسنے، بھاز بھاز خوشی مس ننے کہ اوفتیا مہمان اس بسنے اور ننا مجلس ءِ بننگ اٹی ءِ، داکا زیات انت خوشی مروئے کہ مہمان اللہ نا رحمت مریکک۔ پاریرے کہ بیدس نیام مجلس بے مزہ مریکک، ہرانگ ہننگ ٹی اس تو بس شاہ صاحب، محبوب شاہ صاحب دعا تیٹ تینا یات تخبو ننے۔ انشاءاللہ نما دعاک مریر تو نن ہر جاگہ غا سرسہب و کامیاب و کامران ارین۔ شفیع محمد ہم ہندا ہیت ءِ کرے، شفیع محمد اور استاد جمعہ خان اسک ہم پاریر کہ ہرانگ ہننگ ٹی اس تو ای پاریٹ مچٹو وخت سے کن کانہ ولدا واپس برین انشاءاللہ، مونجائی نا ہچو ہیت اس افک۔ بھاز بھاز منت وار نما۔ 6 6 2 2 آ بروک انگا گڈیکو کلہو آتے خوانو گڑا ولدانا گڑا رخصت کیو۔ سلام منظور جان، وعلیکم السلام۔ انت حال احوال نا؟ شکر اللہ پاک نا احسان آکو، نی امروس؟ ای اٹ حبیب اللہ سمالانی۔ حبیب اللہ سمالانی، انت حال احوال نا ایلم؟ جوڑ بر تکڑا اس، اسہ جوانو شاعر اسے اس، نا شعر تے ہم نن پارینہ۔ یقیناً نن پانہ کہ ہمو شاعری نا تینا سلسلہ ءِ مون مستی تخسا ہن۔ او ہندن دنکہ نی جوانو شاعر اسے اس، سعید دلسوز مس اور ایلو شاعر آ سنگت آکو، تو کوشش کبو کہ تینا بولی کن، تینا ادب کن گڑاس کبو، خوشی مس ننے۔ حبیب اللہ سمالانی پائے کہ کل آن زیادہ کنے یات کیک فرید جان۔ بھاز خوشی مس ننے، فرید جان نے کل آن زیات یات کیک۔ او فرید جان سمالانی نے یات تخک، بھلو ہیت سے دا۔ منظور جان، نے کل آن زیات دے یات کیک۔ حبیب اللہ سمالانی کنے کنا مہربان آک یات تخرہ۔ او داخس یات تخرہ کہ ٹیلیفون کالز آک بریرہ، اوفتا کلہو آک بریرہ۔ او کنا ہمو میسج والا ان باکس کرے، او کلہو آتے وخت وخت اس توپک تو داخس زیات اوفتا مہر آکو، نما کل ئنا مہر آک کنتونو۔ بھاز بھاز منت وار نا۔ ہائے آر جے، السلام علیکم، ای اٹ گل جان بنگلزئی، سرور بنگلزئی کالونی آن۔ بھاز بھاز منت وار نا۔ کنے گانا اس حسین اسیر نا، او دا شعر ءِ پر کریکہ پڑی پڑی۔ ای پنا کننگ خواوہ علی احمد بنگلزئی، حنیف بنگلزئی، احمد بنگلزئی، شبیر بنگلزئی اور کل بنگلزئی تا پنا۔ ضرور دا شعر ءِ خلیسک، مہربانی نا مروئے۔ تو وخت و پاس نن تو بھاز کم ءِ، آخیر اٹ زیبا صنم نا شعر اس ضرور بنفنہ نمے، ہراڑکن منت وار نما۔ سرفراز خان شاہوانی اسہ وار ولدا مجلس اٹ بشخ ہلکک۔ سرفراز جان نا لکھ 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 تو رواک۔ گڈیکو ہرن کہ کس ئسے نا کلہو بسنے۔ ایلم ڈاکٹر ارم ہیت کیوہ، ڈاکٹر ارم بھاز بھاز منت وار نا۔ میر احمد نا ٹریک اس ننے بنفیس کائنڈلی۔ ڈاکٹر ارم، میر احمد نا ٹریک اگہ کنتون مسکہ تو ضرور بنفیٹ نے۔ مجلس اٹ بشخ ہلکس، منت وار۔ ہنینے بنوکاک، چاہے ہرا وڑ اٹ کہ مرے، مہر تینٹ درشان مریکک۔ مہر ئنا کلہو آتے تالان کبو، مہر ءِ تینا گنڈبو، چاہے او تول بش it مرے، چاہے کلہو آتیٹ مرے، چاہے ٹیلیفون it مرے، ہمیشہ اسہ ایلو ڑتون مہر ءِ زندہ تخبو۔ مہر تانکسکا دنیا ٹی ارے تو نن کل خوش و گل و بال ان۔ ہرا وخت آ مہر کہ دنیا غان کائک، گڑا غم و گڑتیک ننا دا ریرہ غان جاگہ کیرہ او ننے الیپسہ کہ نن گڑاس کاریم کین۔ تو ہمیشہ مہر ئنا دا دنیا ءِ آباد تخبو او ہرا کہ دوست آک نمے یات کیرہ، یقیناً نم اوفتے اوکان زیات یات کبو، چاہے او ٹیلیفون کال مرے، چاہے موبائل نا کلہو آک مریر، چاہے او کس ئسے نا رد اٹ کلہو رہی کننگ مرے تو تینے ہندا وڑ اٹ زندہ تخبو، دنکہ اسہ زندہ ءُ راج اس مریکک۔ منتوار ہمو کل ئنا ہراکہ کنا مجلس ءِ بنگرک، خاص کر ای منتوار اٹک خواجہ عبداللہ خان او خواجہ دانش نا کہ کنے داڑے داخس موقع تسر ہیت و گپ نا۔ او تینا شفٹ انجینئر خواجہ محمد ذوالفقار اور محمد آصف محمد شہی نا منتوار اٹ۔ کل آن زیادہ ای منتوار اٹ ہمو بنوک آتیا، بنوک آتا ہراکہ کنا توار ءِ بنگو، ہراکہ میسج رہی کریر، اوفتا ہڑتوم آ خن تیٹی منتوار، ٹیلیفون کریر، اوفتا ہم منتوار دو تفوک، او ہراکہ مجلس ءِ کنا بیرہ بنگو، اوفتا ہم منتوار۔ ہندا ہیت اتون اوار نما آر جے منظور کیازئی بروکا مجلس آک ہرا وخت کہ مسو، انشاءاللہ ہمو وخت اسکان نمے آن کیک موکل۔ کنے ایتبو اجازت اور گڈ سر it زیبا صنم نا اسہ جوانو شعر اس بنبو۔ اللہ نما نگہبان۔